अभी इंशाअल्लाह बिला ताखीर बुलबुले कुरान मुकर्ररे जीशान महबूबे अवाम शेरे पाकिस्तान हमारे दिलों के धड़कन मोहतरम मखदूम मोहतशम जनाब हजरत मौलाना इस्माईल अतीक साहब आपके सामने कुरान और हदीस की रोशनी में आपको इंशाअल्लाह कुरान और हदीस के खुशबू के साथ मोतर फरमाएंगे। आप से गुजारिश है कि इंतहाई दिल जमी के साथ समात फरमाएं जनाब हजरत मौलाना इस्माईल अतीक साहब। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू। الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون صدق الله اللہ تعالی دی حمد و ثنا حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہیں بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اج دا عظیم و شان بے مثال اصلاح امت پانچویں سالانہ عظیم و شان کانفرنس محترم جناب حافظ محمد طیب عتیق صاحب حافظ اللہ تعالی اس کانفرنس دیوانی کانفرنس دے انتظامیہ معاونین حضرات اللہ پاک سبنا دی محنت محبت اپنی رضا و رحمت لی قبول فرمائے اچھی قوامی علماء طلباء سامعین جتنے کثیر تعداد اندر تشریف لے آئے ہو میرے تو پہلا ملک دے نام پر علماء خطا فرما چکے اور خطیب اسلام فضیلت الشیخ حضرت مولانا حافظ عطاء الرحمن عامر صاحب حافظ اللہ تعالی اور دیگر میرے دوست احباب
رب العالمین سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے اسے حوالے نال کوئی چند گزارشات توجہ میری طرف رہے. اللہ پاک زندگی دے وے اسلام والی جدو موت آئے ایمان دی حالت اندر آخری وقت اللہ پاک کلمہ توحید نصیب فرما دے. اچھی کہو آمین. کہو خضر آمین. ہر بندے نے مر جانا ہے. کوئی شراباں پیندا مر جائے گا, کوئی بدکاریاں کردا مر جائے گا, کوئی سود کھاندا مر جائے گا, کوئی گناواں دی دلدل اندر اتریا اسے حال اندر مر جائے گا. حضرات ہر بندے نے تر جانا ہے, کسے نہیں ہو رہنا. کی خیال ہے اللہ پاک جدو موت دے وے تے نماز پڑھ دیاں سجدے دی حالت اندر موت آئے, عمرہ کر دیاں موت آئے, طواف کر دیاں موت آئے, قرآن پاک دی تلاوت کر دیاں موت آئے. اچھی کو آمین. حضرات جڑا جس حال اندر فوت ہوئے گا ان جی انہوں اٹھایا جائے گا. کچھ لوگ غربت تو تنگ آ کے پریشانیاں دکھاں تو خودکشیاں کر دے یا بیماری تو تنگ آ کے آندے نے میں مر جاندا تے چنگا سی, میں ان دے نالوں مر جاندا تے چنگا سی. حضرات موت منگنا منع ہے. امام کائنات صلی اللہ علیہ وسلم نے شہادت دی موت دی تمنا کیتی اور دعا کیتی. اندے تو علاوہ پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے صحت و ایمان والی, خیر و عافیت والی, نیکی تقوی والی لمبی زندگی دی دعا کریا کرو. تے جدو موت آئے, موت تو آنی ہے, اللہ پاک خاتمہ بالخیر کرے, اچھی موت, کامیابی والی موت, ادھر روح نکلے ادھر جنت دے سارے دروازے کھل جان, انج دی موت دی دعا اور تمنا کرنی جائز ہے. بعض دفعہ بندے بڑیاں تو تنگ آ کے آندے نے اندے نالوں میں مر جاندا تے تنگ چنگا سی, ایتھے کہندے نے کہ نہیں کہندے, تواڈے علاقے چ نہیں کہندے ہونے, ہور پاسے کہندے, ہاں ایتھے کاٹی کہندے. بعض دفعہ بڑیاں تنگ آ کے آندیاں نے تو باہر جائیں تے تیرے مرے دا میں منہ ویکھاں, جا کہندی نے تو آئے تے میں مر جاواں, یا لوکاں دے مردے نے کھولے تو کدوں مرنا. تو حضرات اس طرح بد دعا کرنا یا اپنے آپ نو موت منگنا منع ہے. شہادت دی موت, خاتمہ بالخیر دی دعا کرنا جائز ہے. نماز جنازہ دے اندر دعاواں پڑھ دیو, دعا پیارے آقا نے جو سکھلائی ہے. ادھر میری طرف کو گوڑے چھڑ کے ہوشیار ہو کے بو, پیارے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَمَن تَوَفَّيْتَهُ مِنَّا فَتَوَفَّهُ عَلَى الْإِيمَانِ. یا اللہ زندگی دیویں اسلام والی, تجھے تو موت آئے ایمان دی حالت اندر آئے, اچھی اور چنگی موت آئے. حضرات ایک نبی ہے, آپ نبی, باپ سیدنا یعقوب علیہ السلام نبی, دادا اسحاق نبی, تے پڑ دادا سیدنا ابراہیم علیہ السلام او وی رب دے نبی, سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام آخری ویلا ہے. قرآن پاک سورہ یوسف آیت نمبر 100 جے تے رب دا یوسف پتہ کی آندا ہے, فرمایا رب قد آتیتنی من الملک, رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن. رب دا یوسف پیغمبر فرما رہے ہیں
توفنی مسلمان و علیکنی بسالیہ اللہ ذوالجلال دے نبی یوسف پیغمبر آندے نے یا اللہ بادشاہیاں دتیاں تے توں دتیاں حضرات دعا کردیاں جڑی گل میں تواڈے نال کرنا چاہنا اور جڑا مسئلہ سمجھانا چاہنا اللہ ذوالجلال دے نبی یوسف پیغمبر آندے نے توفانی مسلمان یا اللہ یوسف نو جدوں موت دیوی دین اسلام تے دیوی توفانی مسلمان اسلام دی حالت اندر ایمان دی حالت اندر موت دیوی اور اگے کی آندے نے وا علیکنی بسالیہین یا اللہ جدو یوسف نو موت دیوی اسلام دے تے قیامت نو آخرت نو نیکاں دا ساتھ دے دیوی نیک بندیاں دا ساتھ کی مانی حضرت یعقوب نبی اسماعیل نبی اسحاق نبی بابا جی ابراہیم نبی ان نیکاں دا ساتھ دے دیوی حضرات تے رب دے یوسف نبی نے میرے تیرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں آمینہ دے لال کی فرمان دے نے اللہ ذوالجلال حضرات اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں صحیح البخاری جے نبی پاک آخری ویلے تے ہاتھوں تانو چکے نے دونوں مٹھیاں بند کیتیاں نے تے فرمائی جاندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اوے بارہ ربی دی صبح نور اجالا سی بارہ ربی دی صبح نور اجالا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی جناب یوسف نبی آندے نے وا علیکنی بالصالحین آمینہ دے لال فرمان دے نے اللہم بالرفیق لالا یا اللہ اچھیاں دا نیکاں دا ساتھ صالحین دا آلہ ساتھ دے دے حضرت یوسف بھی منگ دے نے تے میرے پاک پیغمبر بھی آلہ ساتھ منگ رہے نے حضرات قرآن کی آندہ میاں ایدھر بیکھے آجے ذرا قرآن تے غور کرے آجے اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون ایمان والے او ڈر جاؤ اللہ پاک کول ڈر جاؤ انج ڈرو جویں ڈرن دا حق اے تے جدوں تانوں موت آئے دین اسلام تے ہوو حالت ایمان تے موت آئے چنگی موت آئے قرآن پاک دی تلاوت کردیاں موت آئے عمرہ کردیاں موت آئے حج کردیاں موت آئے امیاں نماز پڑھدیاں موت آئے اچھی اور کامیابی والی موت آئے ادھر روح نکلے ادھر جنت دے اٹھے دروازے کھل جان آواز آئی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربی کی راضیت مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی ایسی اچھی اور کامیابی والی اللہ مینو تینو موت نصیب فرمائے حضرات ادھر میری طرف گیا جے اچھی کامیابی والی موت کے نوان دے نہیں پچھلے سال یا ہوندے تو پچھلے سال تو اڈے مرید کے شہر اے مولانا اجمل صاحب رحمت اللہ علیہ جتھے لیٹے نے اللہ پاک انہوں دی قبر نو جنت دا باغ بنائے اچھی کہہ دیو آمین کہہ دیو آمین تو ساں بہتر جان دیو حضرات ساڑے تا خبر پہنچی کہ نماز پڑھ دیا سجدے دی حالت اندر موت آئی ہے انہوں کہیں دینے اچھی اور کامیابی والی موت قرآن اندہ حق تو کاتی ہی وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ
یا اللہ جدو موت دے وی دین سلام دے اچھی اور کامیابی والی موت حضرات ادھر میری طرف ویکھیا جے مولانا عبد الاکبر محمدی رحمت اللہ علیہ چیچا وطنی مدرسیوں سبق پڑھا گیا ہے زور دی اذان دا ٹائم ہوندا ہے امیاں وضو کر کے استاد محترم نے زور دی اذان شروع کر دیتی ایک بابا نمازی آ کے بیٹھا ہے کہ استاد جی اذان دینا شروع کر دین دینے اللہ اکبر اللہ اکبر اذان دین دیاں دین دیاں اشہد ان محمد الرسول اللہ اشہد ان محمد الرسول اللہ اے دو جملے مکمل کیتے نے تے حضرات انج زمین تے گرن لگے سپیکر سٹینڈ نو پکڑ لیا آستا آستا مسجد اندر پہلی صف ممبروں محراب دے کول پہلی صف دے اندر نیچے گر جاندے نے تے جڑا بابا نمازی آ کے بیٹھا ہے اے ویندا آندا انج لگدا استاد جی نو کوئی چکر آ گیا ہے اٹھ کے اذان مکمل کر دیندا ہے حیا علی الصلاہ حیا علی الصلاہ اذان مکمل کردا ہے اذان دے بعد آواز ماری بچیو شاگردو پترو اللہ جانے استاد جی نو کی ہو گیا ہے انج کرو پانی لے کے آؤ پانی دا گلاس لیاندا گیا حضرات تے برتن ہونٹا نہ لایا گیا خدا دی قسم پانی دی بوند اندر نہیں ہو گئی ساواں والی ڈور پہلا ٹوٹ جاندی ہے انا للہ و انا الیہ راجعون اذان دیندیاں مسجد اندر محراب دے کول پہلی صف اندر گرے نے روح نکل گئی امیاں اے جے چنگی موت اچھی موت خاتمہ بالخیر نئی موت کسے نو چھوڑ دیجے چون چون کے کلیاں توڑ دیجے مکھ پیاریاں ولوں موڑ دیجے پڑھو لا الہ الا اللہ رکھ یاد قبر دیاں کندھاں نو بھول نہ جاویں کفن دیاں بندھاں نو رکھ یاد قبر دیاں کندھاں نو بھول نہ جاویں کفن دیاں بندھاں نو او چھڈ جانائی زن فرزنداں نو پڑھو لا الہ الا اللہ حق تو قاتہ ولا تموتن الا وانتم مسلمون حضرات اچھی اور کامیابی والی موت دیاں چند علامات آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان کی دیاں نے میرے آقا فرماندے نے جیڑا بندہ ادھر میری طرف دیکھو جیڑا بندہ سل دیکھ پیٹ دی یا پھیپھڑیاں دی بیماری نال فوت ہو جائے امیاں خون دی الٹی آئیے بندہ فوت ہو گئے ہیں میرے پاک پیغمبر فرماندے نے اللہ پاک اندے زندگی دے گناہ وانو معاف کر دیندے ہیں جنت دے ٹکٹ عطا کر دیندے ہیں ذرا اگے چلیے چند علامات حضرات میں تسا احباب دے سامنے بیان کر دیواں میرے تیرے پیر و مرشد نے فرمایا ہے جیڑا بندہ جمعہ اور جمعرات درمیانی رات نو فوت ہو جائے ایمان والا بندہ اللہ پاک زندگی دے گناہ معاف کر دیندے ہیں جنت دے ٹکٹ عطا کر دیندے ہیں تیسرے نمبر تے جیڑا بندہ روزہ رکھے ہیں حضرات افطاری تو پہلا روزے دی حالت اندر فوت ہو جاندا ہے میرے آقا فرماندے نے اللہ پاک گناہ معاف کر کے جنت دے ٹکٹ عطا کر دیندا ہے چوتھے نمبر تے جڑا بندہ احرام دی حالت اندر فوت ہو جائے میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدوں قبر چوں اٹھائے جان گے مختلف قسم دے لوگ ہون گے کچھ لوگ احرام بننے نے احرام بنے ہوئے ہیں حضرات
ਹਾਲਾਤ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ ਜੇ ਜਿਹੜਾ ਇਹਰਾਮ ਦੀ ਹਾਲਤ ਅੰਦਰ ਫੌਤ ਹੋਇਆ ਹੈ ਉਮਰਾ ਜਾਂ ਹਜ ਕਰਦੇ ਹੋ ਉਹਦਾ ਅੰਦਾਜ਼ ਕੀ ਹੋਏਗਾ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਬਰਾਂ 'ਚ ਉਠਾਇਆ ਗਿਆ ਹੈ ਲਬੈਕ ਅੱਲਾਹੁਮ ਲਬੈਕ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ ਲਬੈਕ ਇਨਲ ਹਮਦ ਵਨ ਨਿਅਮਤ ਲਕ ਵਲ ਮੁਲਕ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ ਲਬੈਕ ਅੱਲਾਹੁਮ ਲਬੈਕ ਪੁੱਛਿਆ ਜਾਏਗਾ ਅੱਲਾ ਇਹ ਕੌਣ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਤਲਬੀਆ ਪੜਦੇ ਕਬਰਾਂ 'ਚ ਉਠਾਏ ਗਏ ਜਵਾਬ ਆਏਗਾ ਇਹ ਦੁਨੀਆ ਤੇ ਉਮਰਾ ਤੇ ਹੱਜ ਕਰਦੇ ਆ ਇਹਰਾਮ ਦੀ ਹਾਲਤ ਅੰਦਰ ਫੌਤ ਹੋ ਗਿਆ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਇਤਨੀਆਂ ਅਦਾਵਾਂ ਪਸੰਦ ਆਈਆਂ ਨੇ ਅੱਜ ਕਬਰ 'ਚ ਉਠਾਇਆ ਗਿਆ ਤੇ ਤਲਬੀਆ ਪੜਦਾ ਹੀ ਉਠਾਇਆ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਬੀ ਕਾਮਯਾਬ ਪੰਜਵੇਂ ਨੰਬਰ ਤੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਬੀਬੀ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਇਆ ਮਾਂ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹਜ਼ਰਤ ਅਯਾਮੇ ਨਫਾਸ ਅੰਦਰ ਫੌਤ ਹੋਣ ਵਾਲੀ ਬੀਬੀ ਸੱਚਗੀ ਦੀ ਹਾਲਤ ਅੰਦਰ ਫੌਤ ਹੋਣ ਵਾਲੀ ਬੀਬੀ ਬੜਾ ਆਪਰੇਸ਼ਨ ਹੋਇਆ ਖੂਨ ਦੀ ਕਮੀ ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਹਾਈ ਵਾਧਾ ਘਾਟਾ ਅਮੀਆਂ ਮਾਂ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਬੱਚਾ ਬਚ ਜਾਂਦਾ ਹੈ ਬਾਜ਼ ਦਫਾ ਬੱਚਾ ਵੀ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਮਾਂ ਵੀ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ ਜੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਬੀਬੀ ਨਫਾਸ ਅਯਾਮੇ ਨਫਾਸ ਅੰਦਰ ਫੌਤ ਹੋ ਜਾਏ ਪੈਦਾਇਸ਼ ਬੱਚੇ ਦੀ ਪੈਦਾਇਸ਼ ਦੇ ਦੌਰਾਨ ਜਿਹੜੀ ਮਾਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੀ ਜਾਏ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਲੋਕੋ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਪਾਕ ਇਸ ਬੀਬੀ ਨੂੰ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਮੁਕਾਮ ਦੇ ਕੇ ਜਨਤਾਂ ਦਾ ਵਾਰਿਸ ਬਣਾ ਦਿੰਦਾ ਏ ਇਹ ਬੀਬੀ ਵੀ ਕਾਮਯਾਬ ਛੇਵੇਂ ਨੰਬਰ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਧਰ ਰੂਹ ਨਿਕਲੀ ਏ ਉੱਧਰ ਬੰਦਾ ਪੜੀ ਜਾਂਦਾ ਲਾ ਇਲਾਹਾ ਪੜ ਲਓ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਹ ਜੁਮਲਾ ਪੜਦਾ ਤੇ ਰੂਹ ਨਿਕਲ ਜਾਂਦੀ ਅੱਲਾ ਪਾਕ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਅਗਲੇ ਲੰਮੇ ਅੰਦਰ ਜੰਨਤ ਅੰਦਰ ਦਾਖਲ ਕਰ ਦਿੰਦਾ ਜਦੋਂ ਆਖਰੀ ਆਵੇ ਸਾ ਅੱਲਾ ਅਸਾਂ ਪੜਦੇ ਹੋਈਏ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਾ ਜਦੋਂ ਆਖਰੀ ਆਵੇ ਸਾ ਅੱਲਾ ਅਸਾਂ ਪੜਦੇ ਹੋਈਏ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਾ ਸਾਡੀ ਲੱਗੀ ਤੋੜ ਨਿਭਾ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਫਕਤ ਸਹਾਰਾ ਤੇਰਾ ਏ ਮੇਰੇ ਵੀਰ ਮੁਸਾਫਿਰ ਸੋਚ ਜ਼ਰਾ ਇਸ ਜੱਗ ਵਿੱਚ ਇੱਕੋ ਹੀ ਫੇਰ ਆਏ ਬੱਚੇ ਰੋਂਦੇ ਆਪਣੀਆਂ ਮਾਵਾਂ ਨੂੰ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਮਹੱਲ ਮਿਨਾਰਾਂ ਨੇ ਮੇਰੇ ਵੀਰ ਮੁਸਾਫਿਰ ਸੋਚ ਜ਼ਰਾ ਇਸ ਜੱਗ ਵਿੱਚ ਇੱਕੋ ਹੀ ਫੇਰ ਆਏ ਇੱਥੋਂ ਇਕੱਲੇ ਹੋ ਗਏ ਜੋੜੇ ਕਈਆਂ ਮਾਪਿਆਂ ਨੇ ਮੁੱਖ ਮੋੜੇ ਨੀ ਕਈਆਂ ਹੱਥੀ ਪੁੱਤਰ ਤੋਰੇ ਨੀ ਐ ਉਜੜਿਆਂ ਦਾ ਵੇੜਾ ਏ ਮੇਰੇ ਵੀਰ ਮੁਸਾਫਿਰ ਸੋਚ ਜ਼ਰਾ ਇਸ ਜੱਗ ਵਿੱਚ ਇੱਕੋ ਹੀ ਫੇਰਾ ਏ ਅਮੀਆਂ ਮਰ ਜਾਣਾ ਕਿਸੇ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਅੱਲਾ ਕਰੇ ਜਦੋਂ ਮੌਤ ਆਏ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਤੇ ਆਏ ਹੱਕਾ ਤੋ ਕਾਤ ਹੀ ਵਲਾ ਤਮੂਤੁਨਾ ਇਲਾ ਹੁਆ ਅਨ ਤੁਮ ਮੁਸਲਿਮ ਇੰਡੋਨੇਸ਼ੀਆ ਦਾ ਇੱਕ ਕਾਰੀ ਜਿਹਦਾ ਨਾਮ ਜਾਫਰ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਹੈ ਹਜ਼ਰਤ 29ਵਾਂ ਪਾਰਾ ਸੂਰਹ ਮੁਲਕ ਦੀ ਤਲਾਵਤ ਕਰੀ ਜਾਂਦਾ ਹੈ ਤਬਾਰਕ ਅੱਲਜ਼ੀ ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰ ਵੇਖੋ ਤਬਾਰਕ ਅੱਲਜ਼ੀ ਬਿਯਦਿਹਿਲ ਮੁਲਕ ਵਹੁਵਾ ਅਲਾ ਕੁੱਲ ਸ਼ਈਇਨ ਕਦੀਰ ਅੱਲਜ਼ੀ ਖਲਕਲ ਮੌਤਾ ਵਲ ਹਯਾਤਾ ਲਿਯਬਲੁਅਕੁਮ ਅਯੁਕੁਮ ਅਹਸਨੁ ਅਮਲਾ
وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ دوجیات پڑی جاندے الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاتَ تکلیف شروع ہو گئی کھبے پاسے بازو ہیں دبائی جاندے نے آستہ آستہ نال قرآن پاک دی آیت مکمل ہوئی الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاتَ لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ نالی زمین تے گر گئے لوگ بیندے پہ ویڈیو بندی پی اسٹیج لگائے حضرات قرآن پڑھ دیا جدو زمین تے اسٹیج تے گرے نا ساتھیاں پکڑے آئے نالے نبزاں پھڑی جاندے نالے کئی جاندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میاں مر جانا ہے کسے نہیں ہو رہنا اللہ کرے رب خاتمہ بالخیر کرے سعودی عرب دا شہر ابہا اوتھے ایک بیٹی دی شادی سی میری طرف ویکھیا جے ایک نوجوان بچی دی شادی بیٹیاں والے ہو تیاں والے ہو گل تیاں نہ سنیا جے نکاح ہو جاندا ہے بچی دی نکاح ہو گیا رستی دا وقت آ گیا تے ایک گاڑی موڑ کے دروازے نہ لا دیتی گئی ہے دولہا تیار ہے حضرات اے رخصتی دا ٹائم اے رشتہ دار برادری شریکہ سارے منظر ویندے نے بچی نو باپ نے کہے عورتاں نو کہیا بیٹی نو تیار کر کے کمرے چو باہر لے آؤ دلہن حجرے چو باہر آئیے گھر اندر سناٹا چھایا ہے ویڑے اندر سناٹا چھایا ہے بیٹیاں والے ہو اے ہر بندے تے ٹائم ہوندا اے کتے ماں بیٹی دے کلیجے لگ کے روندی کتے برا دست شفقت سر تے ہاتھ رکھ کے روئی جاندے سہیلیاں روندیاں پیاں خدا دی قسم لوکو اے ہر بندے تے ٹائم ہوندا ہے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی فاطمہ نو جدو علی پاک نا الوداع کیتا ہے میرے پاک پیغمبر نالے تینو الوداع کری جاندے تے نالے میرے آقا رو پے فرمایا بیٹیے تیری ماں خدیجہ میں نو کیا کر دی سی سونےوں اینج لگ دیں جویں اے چھوٹی بیٹی دی شادی دے موقع تے میں دنیا ہی چھڈ جانا ہے بیمار ماپے مجبور ماپے بیمار ماپے آندے نے اے میری بیٹی دے جلدی ہاتھ پیلے کر دیو اے پتر دی جلدی شادی کر دیو پتہ نہیں زندگی کیڑے وقت بے وفائی کر جاوے اما خدیجہ کیا کر دیو سونےوں اینج لگ دیں جی میں فاطمہ دی شادی دے موقع تے میں دنیا چھڑ جانا ہے میرے آقا سیدہ خدیجہ نو یاد کر کے رو رہے امیہ اے موقع ہی اینج دا ہندہ ہے سیدہ ام سلمہ بھی آن دیاں نے نی بیٹی اے فاطمہ کاش آج تیری ماں خدیجہ زندہ ہندی کنہ چاوانا الوداع کر دی حضرات میں اب ہا شہر دی گل کرن لگا بیٹی نو الوداع کری جاندے نے باپ نے سینے لائے ابو بھی رو کے کسے کیا بابا تینو مل لو بیٹی رخصت ہو رہی ہے باپ نے سینے لائے تے رو کے بیٹی نو الوداع کری جاندے بیٹی آن دی ابو کیوں روندے ہو کی گل ابو جی کیوں روندے ہو حوصلہ کرو تیہاں دے مقدر قسمت اندر جدائیے بیٹیاں پردیسنا اندیاں نے دھیاں پردیسنا دھیاں کرے رکھن والی شہ نہیں دھیاں دل پر آیا ہندہ کوئی بھی نہیں رکھ دا کول وے بابل کندے لگ لگ رونا کیوں ہے کجتے موں بول وے بابل تیہاں دی کیے باب بول میریاں یاداں تو آٹے ولے رہ گیاں وے بابل میریاں یاداں ویڑے ویچے رہ گیاں لکھیاں نصیبان دیاں
लिखियां नसीबां दियां चोली मेरी पै गईयां वे बाबुल मेरियां यादां तुहाडे वल्ले रह गईयां। हजरात बेटियां रहमतां बेटियां मानतां अल्लाह करे बेटियां दे रब मुकद्दर नसीब अच्छे बनाए। दो तीन जुमले और सुन लो दियां घर मापियां दे रहमतां ने होंदियां दियां घर मापियां दे अमानतां ने होंदियां मापियां नूं दुख आए बुक बुक ने रोंदियां दियां घर मापियां दे रहमत समझ के मापे बेटी रीजा नाल पाल दे इज्जत तुकीर ओंदी रख दे संभाल के मापियां दा घर छड वीरां दा वेड़ा छड मापियां दा घर छड एक दिल टुर जांदियां दियां घर मापियां दे अमानतां होंदियां दियां घर मापियां दे दुख न देवी अल्लाह किसे नूं वी धियां दे आमीन को जरा गज के आमीन अल्लाह जिन्हां नूं बेटियां दित्तियां इन्हां दे मुकद्दर चंगे बना अल्लाह धियां दे नसीब अच्छे बना दुख न देवी अल्लाह किसे नूं वी धियां दे पुछो उन्हां लोकां नूं जिहड़े दुखी इन्हां धियां दे पैर बूए पौंदियां ई पैर बूए पौंदियां ई अथरू वहांदियां दिया घर मापियां दे रहमतां होंदियां दियां घर मापियां दे हजरात बेटी नूं मां बाप अलविदा करी जांदे तुरदियां तुरदियां जदों दरवाजे दे करीब पहुंचे लोको और नंगल साधा मुरीद के दियो बासियो जदों ए दुल्हन गड्डी दे करीब पहुंची गाड़ी दे करीब अचानक यकायक आवाज आई अल्लाह अकबर अजान दी आवाज आई है बेटी दे उठ दे कदम रुक गए आंदी है बाप आंदा है बेटी ए गल की है बेटी आंदी अबू अजान हो रही है अजान दा जवाब दियो इत्थे कई ऐसे बदबخت नौजवान ने करे मैच वेंदे पे टीवी वेंदे पे ड्रामे दियां गंदियां जुगतां वेंदे पे अजान दी आवाज आए बच्चियां नूं आंदे ने उठ के कमरे दा बैठक दा दरवाजा बंद कर दियो मैं ड्रामा ते मैच वेना पिया वां अजान दी आवाज अंदर आ रही है अल्लाह मेरी तौबा ओए बदनसीबा कमे अपना ड्रामा ते फिल्म टीवी बंद नहीं हो करना है बल्कि दरवाजा बंद करा देना है खुदा दी कसम ऐ वेखना बेटी दी इज्जत मैं कुर्बान जावां बेटियां दी अबू अजान हो रही है अजान दा जवाब दियो सन्नाटा छाया है बराती रुक गए बेटी और दीगर लोग अजान दा जवाब देंदे ने जदों अजान मुकम्मल हुई बेटी वापसी अपने कमरे हुजरे दी तरफ मुड़ पई भरा मिन्नतां करदे मां तरले कर दी अबू आंदा नहीं बेटी ये गल की है बेटी आंदी अब्बा हुण रब दा बुलावा आ गया अल्लाह पाक दा बुलावा पैगाम आया है पहले नमाज पढ़ांगी रुस्ती बाद अंदर होवेगी ओए लब्बे इंज दियां तियां नहीं जे लब्दियां अल्लाह साडियां बेटियां बहनां नूं भी नेक बनाए बेटी आंदी है पहले नमाज अबू आंदा बड़ा वक्त पे अगे जाके जमा कर ली बेटी आंदी अबू सफर ते जाना है पहले नमाज पढ़ांगी बाद अंदर सफर ते जाना है मां आंदी है बेटी
لیے جمع کر لی. فرمایا نہیں اماں, پہلے نماز کراں پڑھاں گی پھر سفر اندر جاواں گی. لڑکیاں سہیلیاں دیاں نے بہنا میک اپ کیتا ہے بیوٹی پارلر, اے پیسے ضائع ہو جان گے برباد ہو جان گے. خدا دی قسم بیٹی آندی دلہن آندی ہے پیسے برباد ہوندے نے ہو جان. نماز پہلے پڑھاں گی رخصتی بعد اندر ہوے گی. کمرے اندر جا کے زیورات اتار کے رکھ دیتے, وضو کر لیا, وضو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت با مطابق کیتا ہے. جدوں وضو مکمل ہویا لوکوں گل تیان نہ سنیاں جے, وضو کر کے مصلی ڈالے ہیں, انہیں نماز پڑھنی شروع کر دیتی. نماز شروع کیتی ہے اجے مکمل نہیں ہوئی, پہلی رکعت دا پہلا سجدہ ہے. او ٹائم آ جاندا ہے جڑا میرے تیرے تے آن والا ہے. قرآن آندا کل ان الموت الذی تفرون منہ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ. پہلی رکعت دا پہلا سجدہ, ملک الموت آیا ہے, رب دا پیغام آیا, روح نکل گئی, سامع والی ڈور ٹوٹ گئی, اے بچی سجدے پئی. لوگ ویندے آندے بڑی دیر ہو گئی, عورتاں نوں کیا پتہ کرو کتنی دیر ہے. ایک عورت چل دی آئی آندی ہے نی بیٹی ہے نی بہنا, اٹھ پے سجدے لمبے کرن دا بڑا موقع ہی, کی گل ہے کیوں اتنا لمبے سجدے پہ گئی ہیں. اے بچی سجدے اندر پئی, عورت نے ہاتھ لایا دلہن مصلے تے گر گئی, آوازاں پہ گئیاں, لوگ دوڑ دوڑ کے آئے, نالے نبض پھڑی جاندے, نالے رو رو کے کہی جاندے نے انا للہ انا الیہ راجعون. اور ننگل سادھا دیو بازیو, اے جی اچھی موت, اے جی کامیابی والی موت, اے جی خاتمہ بالخیر, اے جی اچھی موت جن دے متعلق قرآن آندا ہے حقا تقات ہی ولا تموتن الا وانتم مسلمون. امی اللہ کول ڈر جو جدو موت ہے دین سلام تے, اے چنگی اور اچھی کامیابی والی موت, نماز پڑھ دیا سجدے دی حالت اندر موت آئی. ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی, پھر اس زندگی دی گل مک جاوے گی, ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا آئے, بہ کے میرے کول پھر اپنے رونا آئے. اج سجن ساتھی بلی چھڈی جانا وا, جندے وچ رہندا سا او حویلی چھڈی جانا. اج سجن ساتھی بیلی چھڈی جانا وا, جندے وچ رہندا سا او حویلی چھڈی جانا وا. اللہ جانے نال میرے, اللہ جانے نال تیرے, اگے کی ہونا اے. او جوانو قبر حشر دی فکر کر لیا کرو. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. جوانو مر جانا ہے, خدا دی قسم اس قیامت دے دن دی تیاری کر لو. جس دن پوچھیا جائے گا حساب و کتاب ہوئے گا, پائی پائی تے رائی رائی دا کیڑا منہ لے کے اوتھے رب دی عدالت اندر جائے گا. اور فیس بک تے نیٹ غلط استعمال کرن والے ادھی ادھی رات تک بے حیائی دا پاڑ ادا کرن والے کیڑا منہ لے کے رب دی عدالت اندر جائے گا. ادھر ویکھیا جے ایک نوجوان ہے,
استاد محترم مولانا قاری یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ کو لایا ہے اصلاح امت کانفرنس سے. حضرات گل دھیان نہ سنیاں جے، اے ایک بندہ ایک نوجوان موٹر سائیکل تے بیٹھا ہے، استاد محترم دے کول آیا ہے تے قاری یحییٰ عزیز میر محمدی کول آ کے آندا، استاد جی میرے لیے دعا کر دیو، میں دعا کروانا ہے. استاد جی آندے نے یار تو داڑھی تازی منڈوا کے آئے، اے اس طرح بھروا کے آئے، داڑھی رکھ لے، داڑھی آمینہ دلال دی سنت ہے، میں تیرے لیے دعا کراں. اگوں غصے نال آندا ہے، داڑھی شاڑی تے میں نہیں رکھنی، استغفر اللہ معاذ اللہ، آندا دعا کرنی ہے تے کرو، نہیں کرنی تے تہاڈی مرضی. امیاں استاد جی آندے نے یار اے نبی پاک دی سنت ہے، آندا میں کی کراں. استاد جی آندے نے نبی پاک دی حدیث اندر آیا ہے داڑھی نو معاف کر دیو، آندا میں حدیث نو کی کراں. ہائے میرے اللہ، ایک چوری تے دوجا سینہ زوری، ایک گناہ کر دیو دوجا ڈٹ جم دیو، اے کم از کم اتنا تے کہہ دیا کرو، امیاں اے غلطی اے گناہ اے، اللہ کرے رب مینوں معاف کر دے وے، اے جملے تے کہہ دیا کر، نالے رشوت دبی جانا ہے، نالے سود دبی جانا ہے، اگو مناظرے اسلام بن جانا ہے، ایک چوری دوجا سینہ زوری. استاد جی آندے نے نبی پاک دی سنت ہے، آندا میں کی کراں، اٹھ کے غصے اندر تر پیا. استاد جی قاری یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ اندر پترا، نبی پاک دی سنت دا انکار نہ کر، حدیث دا منکر نہ بن، مذاق نہ اڑا، غصے اندر کک ماری موٹر سائیکل نو دوڑ پیا، اگے جی ٹی روڈ تے چڑھدا ہے، مرضیاں اللہ پاک دیاں، قدرت رب ذوالجلال دیاں. اے نوجوانوں بابیو، اے نوجوان جی ٹی روڈ تے چڑھے ہیں، ادھروں بڑا اے سی ٹائم آیا، گاڑی دی ٹکر وجی، نوجوان پڑکے ہیں، بس دے ٹائر دے نیچے جا کے گرد ہے، گڈی دا ٹائر جوان دے سر دے اوپروں گزر جاندا ہے، سر تے چہرہ زمین تے ملیا میٹ ہو گیا، ہندوانے دی طرح پھس جاندا ہے، خون لت پت، لاش تڑپ دی پئی ہے. ایک لمحے اندر حضرات، ایک لمحے دے اندر اس نوجوان دا لاشا زمین تے تڑپ جاندا ہے. ہائے اللہ میری توبہ، لوگ دوڑ دوڑ کے آئے، روح نکل گئی. حضرات میں جڑی گل دسنا چاہنا، شام دا ٹائم، شام دا ٹائم، جنازے دا ٹائم ہویا ہے، لوگ قاری یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ کو لایا، اندر استاد جی اس نوجوان دا جنازہ تیار ہے، آؤ جنازہ پڑھاؤ. تے استاد جی رون لگ پے، آندے نے کیڑے منہ نال جنازہ پڑھاواں، انہیں میرے سامنے نبی پاک دی سنت دا مذاق اڑایا، انہیں میرے سامنے حدیث دا انکار کیتا، سنت دا تارک، حدیث دا منکر بندہ، میں کیڑا منہ لے کے جنازہ پڑھاواں؟ او چلے جاؤ، جنازہ پڑھانا تے بعد دی گل ہے، ایسے بد نصیب بندے دا میں جنازہ تے پڑھنا بھی کوئی نہیں. ننگل سادھا دے او باسیو، اللہ نہ کرے ایسے گناہ دے اندر تو مبتلا ہوئے، تینوں موت آ جائے، دس تو اللہ پاک دی عدالت اندر کیڑا منہ لے کے جائے گا؟ جے تو جوا کھیلدا مر گیا، رب دی عدالت اندر کیڑا منہ لے کے پیش ہوئے گا؟ شرابا پیدا مر گیا، کیڑا منہ لے کے رب دی عدالت اندر جائے گا؟ کنا دے اندر لپیاں لائیاں، انڈیا دے کنجے تے کنجریاں سکوٹر دبی جاندا ہے، پھر پتہ لگدا ہے موٹر سائیکل بس اندر وجے ہیں، لپیاں کتے تے موبائل کتے سم کتے، رب دی عدالت اندر اس حال اندر جائے گا؟ جواب کی دیویں گا؟ اے جوانا، ادی ادی رات تک گندیاں فلماں وینا، ننگیاں تصویراں تے ڈرامے دیاں جگتاں، کناں دے اندر لپیاں لائیاں، انجی سو جانا، تیرا موبائل چلی جاندا، اس حال اندر تینوں موت آ گئی، مینوں بول کے دس کی جواب دیویں گا؟ اے لوکاں دیاں عزتاں لٹنا، عزتاں دے لٹیریا غیر محرم بیبیاں دے پیچھے دن رات منہ مارنا، اس حال اندر موت آ گئی، مینوں بول کے دس رب دی عدالت اندر کیڑا جواب دیویں گا؟ جگاں دے پیر جناب محمد،
sallallahu alaihi wasallam ne farmaya hai sahih al bukhari mere aqa farmande ne kulloe da kulloe jehda banda kise ghair mahram aurat nu mas karda hai touch karda hai loe da kill hathodi naal inde sar de andar thok ditta jaye o miyan sar de andar kill thok dena behtar hai koi banda kise ghair mahram bibi nu touch na kare mere paak paigambar ne farmaya hai suno zara dhyan naal ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਹਾਬੀਓ ਮੈਂ ਮਿਹਰਾਜ ਦੀ ਰਾਤ ਕੁਝ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਇੱਕ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਜਿਸਮ ਸਮੇਤ ਗਏ ਨੇ ਇੱਕ ਮੇਰੇ ਆਕਾ ਖਾਬ ਦੇ ਅੰਦਰ ਮਿਹਰਾਜ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਖਾਬ ਅੰਦਰ ਵੀ ਜੰਨਤ ਜਹੰਨਮ ਦਿਖਾਈ ਏ ਫਜਰ ਦਾ ਟਾਈਮ ਏ ਓਏ ਨਬੀਆਂ ਦੀ ਖਾਬ ਐਵੇਂ ਨਹੀਂ ਜੇ ਹੁੰਦੀ ਵਹੀ ਹੁੰਦੀ ਏ ਫਜਰ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਹਾਬੀਓ ਅੱਜ ਰਾਤ ਮੈਂ ਸੁੱਤਾ ਮੈਨੂੰ ਖਾਬ ਆਈ ਮੈਂ ਕੁਝ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਜਹੰਨਮ ਅੰਦਰ ਚਲਦੇ ਪਏ ਨੇ ਮੂੰਹ ਇਹਨਾਂ ਦੇ ਮੂੰਹ ਦੇ ਅੰਦਰ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਹੈ ਇਹਨਾਂ ਦੀ ਚਮੜੀ ਨੂੰ ਕੁਝ ਮਰਦ ਨੇ ਕੁਝ ਔਰਤਾਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਚਮੜੀ ਨੂੰ ਕੈਂਚੀ ਦੇ ਨਾਲ ਕੱਟਿਆ ਜਾ ਰਿਹਾ ਜਹੰਨਮ ਦੀਆਂ ਕੈਂਚੀਆਂ ਨਾਲ ਕੱਟਿਆ ਜਾ ਰਿਹਾ ਪੁੱਛਿਆ ਯਾ ਅੱਲਾ ਕੌਣ ਬਦਨਸੀਬ ਬੰਦੇ ਇਹ ਕੌਣ ਬੇਨਸੀਬ ਤੇ ਬਦਨਸੀਬ ਬੰਦੇ ਔਰਤਾਂ ਦੱਸਿਆ ਗਿਆ ਇਹ ਉਹ ਗੰਦੇ ਮਰਦ ਸੁਬੋ ਤਿਆਰੀਆਂ ਕਰਕੇ ਬਨ ਸਵਰ ਕੇ ਜ਼ਨਾ ਬਦਕਾਰੀ ਲਈ ਨਿਕਲਿਆ ਕਰਦੇ ਬਨ ਸਵਰ ਕੇ ਤਿਆਰ ਹੋ ਕੇ ਬੇਹਯਾਈ ਲਈ ਬਾਹਰ ਜਾਂਦੇ ਐ ਉਹ ਗੰਦੀਆਂ ਖਲੀਜ਼ ਔਰਤਾਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਬਨ ਸਵਰ ਕੇ ਬਰੀਕ ਤੇ ਗੰਦੇ ਕੱਪੜੇ ਪਹਿਣ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਧਰਮ ਮਾਇਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਬਾਜ਼ਾਰ ਅੰਦਰ ਨਿਕਲਿਆ ਕਰਦੀਆਂ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਜਹੰਨਮ ਅੰਦਰ ਵੀ ਸੁੱਟਿਆ ਜਹੰਨਮ ਦੀਆਂ ਕੈਂਚੀਆਂ ਦੇ ਨਾਲ ਇਹਨਾਂ ਦੀ ਚਮੜੀ ਕੱਟੀ ਜਾ ਰਹੀ ਏ ਇੱਥੇ ਬਸ ਨਹੀਂ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕੁਝ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਮਰਦ ਵੀ ਨੰਗੇ ਔਰਤਾਂ ਵੀ ਨੰਗੀਆਂ ਇੱਕ ਜਹੰਨਮ ਦਾ ਤੰਦੂਰ ਬਣਿਆ ਨੀਚਿਓਂ ਖੁੱਲਾ ਮੂੰਹ ਤੰਗ ਇਹਦੇ ਅੰਦਰ ਮਰਦ ਵੀ ਨੰਗੇ ਜਲਦੇ ਪਏ ਕੁਝ ਔਰਤਾਂ ਵੀ ਨੰਗੀਆਂ ਜਲਦੀਆਂ ਪਈਆਂ ਅੱਗ ਦੇ ਉਲੰਬਾਂ ਪ੍ਰੈਸ਼ਰ ਦੇ ਨਾਲ ਕਿਨਾਰੇ ਤੱਕ ਆ ਜਾਂਦੇ ਫਿਰ ਨੀਚੇ ਗਿਰ ਜਾਂਦੇ ਪੁੱਛਿਆ ਜਿਬਰਾਈ ਐ ਕੌਣ ਬਦਨਸੀਬ ਬੰਦੇ ਐ ਕੌਣ ਬਦਨਸੀਬ ਬੀਬੀਆਂ ਜਵਾਬ ਆਇਆ ਜ਼ਾਨੀ ਮਰਦ ਤੇ ਜ਼ਾਨੀ ਔਰਤਾਂ ਇਹ ਗੰਦੇ ਮਰਦ ਗੰਦੀਆਂ ਔਰਤਾਂ ਬੇਹਯਾਈ ਕਰਨ ਵਾਲੇ ਮਰਦ ਬੇਹਯਾਈ ਫੈਲਾਉਣ ਵਾਲੀਆਂ ਬੀਬੀਆਂ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਨੰਗੀਆਂ ਕਰਕੇ ਜਹੰਨਮ ਦਾ ਬਾਲਣ ਬਣਾਇਆ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਿਆਬੀਓ ਮੈਂ ਅੱਗੇ ਗਿਆ ਅੱਗੇ ਕੁਝ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਕੁਛ ਮਰਦ ਨੇ ਹਰਾਮ ਗੰਦਾ ਗੋਸ਼ਤ ਕੀੜਿਆਂ ਵਾਲਾ ਹਲਾਲ ਪਾਕ ਸਾਫ ਗੋਸ਼ਤ ਛੋੜ ਕੇ ਹਰਾਮ ਗੰਦਾ ਬਦਬੂਦਾਰ ਗੋਸ਼ਤ ਖਾਈ ਜਾਂਦੇ ਕੁਛ ਬੀਬੀਆਂ ਹਲਾਲ ਗੋਸ਼ਤ ਛੋੜ ਕੇ ਹਰਾਮ ਤੇ ਬਦਬੂਦਾਰ ਕੀੜਿਆਂ ਵਾਲਾ ਗੋਸ਼ਤ ਖਾਈ ਜਾਂਦੀਆਂ ਪੁੱਛਿਆ ਜਿਬਰਾਈਲ ਐ ਬਦਨਸੀਬ ਬੰਦੇ ਕੌਣ ਨੇ ਔਰਤਾਂ ਕੌਣ ਨੇ ਦੱਸਿਆ ਸੋਹਣਿਓ ਇਹ ਉਹ ਮਰਦ ਨੇ ਆਪਣੀ ਹਲਾਲ ਬੀਵੀ ਛੋੜ ਕੇ ਗੈਰਾਂ ਨਾਲ ਰੰਗ ਰਲੀਆਂ ਮਿਲਾਉਣ ਵਾਲੇ ਇਹ ਜ਼ਨਾ ਤੇ ਬਦਕਾਰੀ ਕਰਨ ਵਾਲੇ ਹਰਾਮ ਦੁਨੀਆ ਤੇ ਖਾਂਦੇ ਅੱਜ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਜ਼ਾਬ ਦਿੱਤਾ ਹਲਾਲ ਗੋਸ਼ਤ ਛੋੜ ਕੇ ਹਰਾਮ ਖਾਈ ਜਾਂਦੇ ਨੇ ਐ ਉਹ ਬਦਨਸੀਬ ਬੀਬੀਆਂ ਆਪਣੇ ਖਾਵੰਦ ਦਾ ਬਿਸਤਰ ਛੋੜ ਕੇ ਗੈਰਾਂ ਦੇ ਬਿਸਤਰ ਗਰਮ ਕਰਨ ਵਾਲੀਆਂ ਇਹ ਗੰਦੀਆਂ ਖਲੀਜ਼ ਸਾਨੀ ਤੇ ਬਦਕਾਰ ਔਰਤਾਂ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਅਜ਼ਾਬ ਦਿੱਤਾ ਹੈ ਹਰਾਮ ਤੇ ਕੀੜਿਆਂ ਵਾਲਾ ਬਦਬੂਦਾਰ ਗੋਸ਼ਤ ਖਾਈ ਜਾਂਦੀਆਂ ਅੰਮੀਆਂ ਮੇਰੀ ਤਰ ਵੇਖਿਆ ਜੇ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਲੋਕੋ ਰੱਬ ਦੀ ਅਸਮਤ ਨੂੰ ਗਵਾਹ ਬਣਾ ਕੇ ਆਖਾਂ ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰ ਵੇਖੋ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਈਮਾਨ ਇੱਕ ਕੁਰਤਾ ਹੈ ਈਮਾਨ ਇੱਕ ਕੁਰਤਾ ਹੈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਨਾ ਕਰਦਾ ਹੈ ਬਦਕਾਰੀ ਕਰਦਾ ਹੈ ਬੇਹਯਾਈ ਕਰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਈਮਾਨ ਦਾ ਕੁਰਤਾ ਉਤਾਰ ਲੈਂਦੇ ਨੇ ਦੂਜੀ ਰਵਾਇਤ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੇਹਯਾਈ ਕਰਦਾ ਹੈ ਬਦਕਾਰੀ
انکاری کرتا ہے خرج منہم الایمان اندا ایمان نکل جاندا ہے امیاں اسے حال اندر مر گیا جہنم دا بالن بن جائے گا جلسے تے کانفرنس کروان دیو ادھی ادھی رات ایک وجن والا بلکہ سوا ایک ہو گیا ہے امیاں جے بندہ پہلا بھی بے نماز بات اندر بھی بے نماز تو کیا فائدہ اصلاح امت کانفرنس کروان دا کوئی فائدہ ہے جے پہلا بندہ یتیماں دے مال کھان والا ہوئے بعد اندر بھی یتیماں دے مال کھائی جائے دبی جائے کیا فائدہ کانفرنس کروان دا ادھی رات تک جاگن دا جے پہلا بھی بے حیا بے غیرتی دے پاڑ دن رات بے حیائی دے اٹھیاں دے وقت گزاردا ہے ادھی رات تک جا کے لکھا روپے کانفرنس تے لا کے حضرات تو کیا فائدہ ایتھے آن دا خدا را حقیقی تبدیلی دی طرف آؤ امیاں کانفرنس دا مل پینا چاہید ہے اے نوجوانا دی محنت دا مل پینا چاہید ہے خدا را حقیقی تبدیلی دی طرف آؤ عمل کریا کرو عمل دے جذبے نہ پاؤ اور میاں گل اور نوٹ کر لے خدا دی قسم کل قیامت دا دن ہوئے گا کچھ لوکاں دا جسم انسانا دی طرح ہوئے گا اے چہرہ خنزیر دے سوراں دی طرح ہوئے گا چہرہ خنزیر دا جسم انسانا دا پوچھیا جائے گا یا اللہ اے کون بد نصیب بندے نے جواب آئے گا دنیا تے رہ کر کے دن رات قرآن سن دے سن لیکن عمل نہیں سن کر دے اور دن رات کانفرنساں جلسے سنن والے عمل نہیں سن کر دے اللہ پاک نے قیامت نو اینا دا جسم انساناں دا چہرہ صورت خنزیراں دا بنا دیتا ہے امیاں جتنے نوجوان بیٹھے ہو میں باواں کھڑیاں نہیں کراندا دل دل نال وعدہ کر لو تاکہ جلسہ کروان دا رات ڈیڑھ دو بجے تک جاگن دا مل پی جائے موبائل اندر گند پر ہے گندیاں فلمہ زنا والیاں ویڈیوز ڈرامیاں دیاں جگتاں تے گندیاں تصویراں انشاءاللہ اے ہنے اسی دعا کر کے جدو باہر نکل ہے موبائلاں وچوں اسی دل بھی پاک کر کے کرے جانا ہے تے موبائلاں نو بھی پاک کرنا ہے گندے ڈرامے فلمہ جگتاں سب کچھ انشاءاللہ کرے پہنچن تو پہلے ڈلیٹ کرانگے اچھی کہو انشاءاللہ تاکہ جلسہ کروان دا مل پہ جائے امیاں دلانو بھی پاک کر کے جاؤ دلانو بھی صاف کر کے جاؤ موبائلانو بھی پاک صاف کر کے جاؤ خدا را مر جانا ہے کسے نہیں ہو رہنا اگر گناہوں دی دلدل اندر اترے ہیں اسے حال اندر مر گیا کیڑا منہ لے کے رب دی عدالت اندر جائیں گا میرا آخری پیغام نوٹ کر لو نا دھوپ رہنی نا چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا نہ دھوپ رہنی نہ چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شیل آخر مٹ جانا ہر شیل آخر مک جانا ایک رہنا رب دا نام بندیا نہ دھوپ رہنی نہ چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اوے اج مٹی پیروں تھلے ہے اج مٹی پیروں تھلے ہے کل مٹی تھلے تو ہونا جد پتا ہے سپنا ٹر جانا پھر کا دل ہی رونا تونا اڑی کدیاں قبراں بندیا اڑی کدیاں قبراں بندیا ہر شیل آخر مٹ جانا ایک رہنا رب دا نام بندیا نہ دھوپ رہنی نہ چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا منہ چوں رب رب کر
करना है कदे दिल अपने चूई करे आ कर मुंह चू रब रब करना है कदे मन अपने चूई करे आ कर जो विच कुरान दे लिखिया है तू अमल भी उंदे ते करे आ कर कुल तीन हाथ तेरी थां बंदिया कुल तीन हाथ तेरी थां बंदिया हर शैल आखर मिट जाना इक रहना रब दा नाम बंदिया या अय्युहल्लज़ीन आमनु तकुल्ला हक्का तो काती वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून अल्लाह पाक जिंदगी देवे इस्लाम वाली मौत देवे ईमान वाली आमीन व आखिर दावाना अनिल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अजरिया फरमाइशा ने आइंदा हफ्ता 20 अप्रैल मौलाना हाफिज तौर मनामर साहब ने हुक्म किया है मस्जिद गुलजार गुलजारे मदीना की नाम है गुलजारे मुहम्मदी इंशाल्लाह आइंदा हफ्ता उत्थे हाजिर होवांगे उत्थे फरमाइशा सारी पूरी होंगी इंशाल्लाह बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहिम व अला आलि इब्राहिम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहिम व अला आलि इब्राहिम इन्नका हमीदुम मजीद ला इलाहा इल्ला अंता सुभानका इन्नी कुंतु मिनज़ ज़ालिमीन या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीस अज़ब अल बास रब्बन नास व शफ इन तशाफी ला शफा इल्ला शिफाउका शिफा ला युगादिरु सक़मा या अल्लाह बीमारों ने शिफा अता फरमा या अल्लाह जो मकरूज ने कर्जे दूर फरमा जो परेशान ने परेशानियां दूर फरमा या अल्लाह जितने मेरे दोस्त अहबाब बुजुर्ग बैठे ने सब ने ते राजी हो जा हर हर मेरे वीर दी हर हर अच्छी और नेक दुआ मकबूलो मंजूर फरमा नेक ख्वाहिश पूरी कर दे जिन भाइयों ने आज दा प्रोग्राम रखे है नौजवान मेरे वीर बुजुर्ग भाई मौलाना हाफिज तैयब अतीक दीगर दोस्त अहबाब या अल्लाह सब ने ते राजी हो जा या अल्लाह शेख बरादरान सब ने ते राजी हो जा या अल्लाह असा गुनहगार खता कर पापी साडे गुनाहों दी तरफ देखे कुछ नहीं साडे पल्ले तेरी रहमत दी तरफ देखे जाए फिर बल्ले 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 या अल्लाह सानू मुआफ कर दे 100 वारी असा तौबा की 200 वारी बन्नी मुड़ मुड़ असा तौबा कर दे रब्बा साड़ी मन्नी या अल्लाह सानू मुआफ कर दे या अल्लाह साड़ी पाक फौज पाक आर्मी की हिफाजत फरमा साड़े मुल्क पाकिस्तान अमनो सुकून का गहवारा बना या अल्लाह जेड़े दहशतगर्द आए दिन मुल्क पाकिस्तान के अंदर तबाहियां मचाते ने ऐसे दहशतगर्दां नूं तबाहो बर्बाद कर दे साडे वतने अजीज मुल्क पाकिस्तान नूं अमन सुकून का गहवारा बना पाक फौज पाक आर्मी सिक्योरिटी इदारे मुहाफिज इदारियां की हिफाजत फरमा या अल्लाह इस्लाम और इस्लाम वाले इज्जतां दे तरक्कियां अता फरमा रब्बी रहमहुमा कमा रब्बा यानी सगीरा या अल्लाह जिन्हां दे मां बाप जिंदा ने खिदमत की तौफीक दे दे या अल्लाह जिन्हां दी अम्मी फौत हो गई अबू फौत हो गया कब्रां नूं जन्नत दे बाग बना दे या अल्लाह जिन्हां दे बच्चे बहना बेटियां जो जो फौत होए ने तमाम फौत सुगान दी कब्रां नूं जन्नत दे बाग बना रब्बना तकब्बल मिन्ना इन्नक अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नक अंतत तव्वाबुर रहीम व सल्लल्लाहु तआला अला खैरिकल कही मुहम्मद व अहले बैतिही अजमईन बिरहमतिक या अरहमर राहिमीन। So